سلاف خدای مزن دلوان بینر هجا هجا کلی بن سلاف خدای الوبن جارکادی و خلک کانیدا خلکت هایتک اول روزان سه‌شنبه کو جوان مایا گشتینه با پیشکش کردن خلکا ابروکه بله بینرین هجا جراکادی خلاقا هایتک دا ده دنگو باسن تکنولوژی بیجین ده بحث الویدیو گیم کین و ما انفورمیشن زارا و کینی اج زارا وین تکنولوژی بو بینرین خواه برهف کنینه ده بحث الوان بابتا کین دست پیکیجی ده چین گل دنگو باسن تکنولوژی و نیو بله بینران دست دنگو باستن تکنولوژی کین اوجی کمپانیا مزنا برنیاس یا سامسونگ یا کوری کو بحثی نوته نوت هشت کو اوه دم بجین سالانه کو نوت هشت لیتی تراگهاندن کو اوه کی دیار توینه اوفیکالی کمپانی کو 23 هشت ده اتا وشاندن اتا دیار کرنه بو جیهانه و ادوی بجین دنگو باسی دست پیکی دا دیار کریه کو کوپیا دبل خط آنجی بجین یا دو سیم کارتی ده ایتا درست کردن اشلای کمپانیا کوری و کو اتناف بجین کو پریک انترنت ایتا داخواست کردن اروپا و امریکا و دولت پیشکفتی و الویره اتناف ین اروپا دا دیار کریه کو دبل خط آنجی بجین دبل سیم کارت اتناف وان داخوازین موبایل نوت هشت یا هی کو ده ایتن ال 23 هشت الوی هیوه دو محیط وی هیوه ده بو بکران ایتا وشاندن هر وصا هر بجین مینین گل سامسونگ که و بجین دنگو باسه کدی که اوجی بحثل پاتریا نوت هشتید کن که ده پاتریا وی کمتر بتش اس هشته بو چی بجین اکل بجین ما بار دیتی و بیا اگر دنگو باس و کارودان اکامازن پقینا نوت هفته که اوجی اگر که رئیسی همجی اگر که سرکی یه پقینا نوت هفته اش پاتریه بی که بجین پاتریه به مازن بی و چجه بجین بو پاتریه گلک نهلاد بین چکو یعنی یا دیاره پاتری دمت تا شحن کرن تا بارگه کرن چند اکیش ناوه که چد وجا اف بجین چند اف فراغا پیدوی بو پاتریه نبیه بیا اگر صوتنا موبایل نوت هفته و خسارتی مازن بو شریکا برنی اساس سامسونگ یا کوری کو ملایین دلار شریکه خسارت بیه اش اگری و چنده لو ما اف سالا دا بریار دایا کو پاتریا اس هشته و بجین نوت پنج 3500 ملی امپیر بی ده ات نوت هشته دا بتا 3300 ملی امپیر که اوجی بو وی چنده دوباره نبتن سیناریوی نوت هفته و پقینا موبایل نوی ببتا اگر خسارت یک آمازن که دا دوباره نبت اف چنده ها رابیه اتکیم کرنا بجین پاتری نوت هشته هر گل نوت هشته و بجین دنگو باس فروتن آوه که گلک دیار بتن کمپانیت موبایل تکنولوژی هر بجین آمیره که درستت کن دست به که روزک براگهاندن و دست نشان کریه و پشتی هفتیه که آنجی پشتی هیوه که پشتی دو هفتیه البازار جهانی تفروتنی بله وکو دیار بجین کمپانیا سامسونگ وکی بجین پیش برکیه بو آیفون و آیفون 9 آیفون 8 ببورن آیفون 7 اس و 8 نزدیکم بین ده روزک پشتی دیار کردن نوت هشته ده اتفروتن الامریکا کو دیار کریال 24 هشته اف هیوه ده بو بکرن امریکا بردست بتن اف موبایل ها هر وسا بو بازار جهانیش پشتی هفتیه که او دو هفتیه ده کوته بازار جهانی دا اف موبایل ها نوت هشت کو گلک بجنشیان و مواصفاتن باش کلینته دا و هزا خواه کمپانیا یا کوری کلیته دا بو پیشبرکی کرنا
اپل و آیفون 7s و 8 اش سامسونگ و دنگو باسن موبایل برف انتل و بچین انتل شریک مازن بچین کمپانی مازن امریکا چکرنا پروسسورانه اف پروسسور تجی بو کامپیوتر درست کرد کو دایا دیار کرنه چندین راپورت تکنولوژی دایا دیار کرنه انتل خبر هفت که تل دو ماهی که هیو هشت دست هشته اش بچین پروسسورت آی ابتدا دیار کرنه کو آی 7 آی 3 آی 5 آی 7 یه تاین و آی 7 کو شمیو برنیاستره چونکو هزایی پتره کو دسته هشتی کو اش وی کوری بیتا وی پروسسوری بیتا بجی دیار کرنه بو همی بکران اول جی دسته هفته بی اول دسته پیشترنه ششن کو بجین سیکا یا پروسسوران بجین بهارا پتری السر بازار پروسسوران السر انتاله و تایبت بو کامپیوتران درستت کرد بجین دسته هشته الدماهیا و هیوی دی ایتا دیار کرن و دی ایتا فروتن الدمکی پاشتر دا چه سالا بیتن چه هر اف سالا دا اجدنگو باسین انتاله دی چینه برف اپل و اپل بیشین سیاست که ما گوتی هر جار سیاست که گرتیه های بو گلک بیشین راخو رین ین تکنولوژیا گلک بورن تکنولوژیا اشوانجی گلک بکار اینان هم بیشین اکوانتن فرمی اتناف تورنج واکی دا نبینه و اوجه کش سیاست اپل بین بله ویدو ماهیه اکوانت خواه یه فرمی الانستگرامی درست کریه و بیشین پشتی هفتیه کش درست کرنوی نزیکی 600,000 فولوان دست خواه و جمارن نوکه دا 599,000 ببورن فولو دست خواه ایناتنیان بجین اکوانت وی هاتین فولو کرن اشلای ابکاری نرین انستگرامی و گبتنه 19 پوستت ایناتین خواه حتی نها بله 599,000 کسان فولو کریه و نزیکی 600,000 فولو هم بیه اوجی بجین دنگو واسی دیو دایا که اوجی گوگلیه بجین راپاره که مازن دایا اپله بوی چنده که گوگلی بجین عربی بجین محرک بحث آنکو او بجین لا پاره امد بینین هر جار بولیگریان گوگلی ببته یه فرمی السر موبایل و بجین آمیرین اپله کو دیار کریه و راپورته دا که گوگلی 3 میلیارد دلاران ادتا اپله بوی چنده که گوگلی آنجی بجین محرک بحث گوگلی السر آمیرین اپله بجین یه فرمی بد یعنی که یه هی مروف بدلت که بخواه کدیب کار بینه بس که هندی که گوگلیه که برنیاسترین بجین مال پرا بو لیگریان مال پران بو لیگریان ناف انترنت دا لما 3 میلیارد دلار بجین گریبستا خانی کریاد گل اپله داینه بوی چنده بمینتن السر جهاز بجین سر آمیرین اپله دنگو باس دوماهی که دنگو باس که خیرخوازی و گریدایا و بیل گیتس بجین زنگین ترین کساتی جهانه برای 4.6 میلیارد دلاران اتکتا دتا بجین رخراون خیرخوازی کتا عربی بجین تبرعات کرد وی براپوری دتا رخراون خیرخوازی کو اوه اج 2000 وره اف براپوری هنده بجین مازن بیل گیتس نکریا بجین ندای رخراون خیرخوازی و ندای بجین نکرینه تبرع کو دوماهی که 5.1 میلیارد دلار کربینه داینه بجین رخراون خیرخوازی و بریوه 16 میلیارد کو تکوندا داینه بجین رخراون خیرخوازی چل افریقیا چل بجین او دولت توشی گرفتن ین مروفی بینه کو بو کاره که بجین مروفاتی افچنده کریه و دوباره کتن هر سالانه جی کو نزدیکی 8 میلیون دلار ادتا رخراون خیرخوازی هر چنده بجین برای پاره 4.6 میلیارد دلار کردن خیرخوازی و داین رخراون خیرخوازی بله هر ات بجین رزبندی ها زنگین آن بجین زنگین ترین مروفین دنیاه نهاتی خواره و بجین 8 میلیارد دلاران بجین 86 میلیارد دلار نوکه بجین رأس مال وکیب عربی بجین یه وی کسیه کو سالانه جی چنده ها برین پاره دتا رخراون خیرخوازی
و بجین 1.3 میلیارد سهم وکی بورصه بجین بزمان آبوری بجین 1.3 میلیارد سهم یت ناف مایکروسافت ده هی کو وی بجین برا پارت کتا خیرخوازی و دتا رخرابن خیرخوازی بو کارن مروی ولی بینران دنگو باس بلگکسی ده اینا دو ماهی که دنگو باسا و ده برف گوشاخا دیو داچین او جی اینفورمیشن بله بینران ما خلقا بوریدا دست بکر بی پروسسوری کو ایکا اش بجینش پارچن شهمیا گرنگ ترت موبایل دا کو بجین مشکی موبایل یا رهبر گشتی موبایل یا الوی خلقی دا ده بحثل رامی کین رام چیه هایکاریا پروسسوری که با انجام دانا کارا و چوانی کار کردناوی ده ادوی بجین ویدیو دا یا انفورمیشن ده برای خدا ندیکینو پتره ده زانیریا سرور گیرین بوچی گرک جانان دم بحث الشیان و مواصفات الموبایل کین بحثی رامیت کین کار رامی چیه؟ رام ابقبارانه اینفورمیشن ده بر سوا وان پسیاران داد ناو رامی ابکورتی آنکو بیردانکا گهشتنا هرمکی بیردانک جوازی نابرا رامی بیردانک دا هیا رام بیردانکا دمی اتا وصف کرن و داتا نورد گرد و خزند کرد بو هنده پروسیسر بخوین تو بر سوی بدد پاشام شوه که اوتوماتیکی اف داتا و زانیاریه ات انرژی برن بله بیردانک ابتنی ابکار خزین کرنا داتایان راد بد و چند قباره یا بیردانک مازنتر بد ابکار انری پتر جه خزین کرنی ات موبایل دا ده هبد رامی چه گریدان لگل پروسیسری هیا ات بنیاد دا رام بو آسان کرنو لس کرنا کار پروسیسری هاتیه و ارکیوی بو پروسیسری کم کرنا داتایانه اش بو هنده پروسیسر چاره سر بکتو کاران اپلس انجام بدد رامی پیوندی پلزاتیا موبایل و هیا چه پینوید گریدان اپلزاتیا موبایل و هیا چونکی چند قباره رامی مازن تر بد آنکو 1 گیگا 2 گیگا پتر داتا بو پروسیسریت اینا کم کرن بو سر دری کرن لگل داو بگومان اپلس برسفدانا فرمان مروفی آنکو موبایل اپلس کارت کرد رام تا چند قباره هیا کمترین قباره رامی 256 میگابایت بی و مازنترین قباره تانو که 8 گیگابایت رامش چه پیکاتیه؟ رام پیکاتیه اش میلیارات خانن الکترونی کش ترانزیستوران پیکاتینه و هر خانک جوان خانیان بتکی پیکت ایند بت بچوکترین یکا پیوانا الکترونیه و هر 8 بت اد بنا بایتک و بایته شیانن خزین کرنا پیتکی یان جماره کی یان حمایه کی هیا رام تنت موبایلان دان تبیتب کار اینان؟ نخیر بلکی تراستی دا رام اکم جارد کمپیوتری دا هاتیب کار اینان اونو که او پشتی پیش کفتن آمازن یا موبایل او هاتنا سمارت فونان رام تبیتب کار اینان ات موبایلان دا هر روزا تابلتان دا وکی آیپاد و تاب و همی جورین تابلتان هر وسا به هاتنا دمجمیرین زیرک آنکو ین خودان سیستم ات اینب کار اینان و دیسان ات نافاری کارن دنگی دا وکی هوم پوتو گوگل هوم و الکسای هاتینب کار اینان ولی بینران وکیت ویدیو دا دیار بی او جی رام کو او جی پارچه کا گلکا یا بجینیا گرنگه ات نوا موبایل دا و کاری که گلکی گرنگ ات انجام داد پاری کاری کردن پروسسوری بینران بونمونه بجین چنده که کار رامی دیار بکین بجین اگر کسانک آنجی بجین قطابیک بچتن ناف پرتوک خانه که دا بولیگریان ات ناف پرتوکان دا چید بجین گلک پرتوک هزارات پرتوک الوری هینه و اوی کسی هد ویتن لیگریان ات ناوا وان پرتوکا دا بکید بودز و اینان آزانیارین پیدوی و بجین مزک الپیشیا وی کسی هیا بو بجین تکودان آوان پرتوکان بجین رام شوله وی مزید که چند او پرتوک البردست بجین حاضر بن ده پتری اف کسی هشیتن سردریا زانیاریا و دات ها کد و بجین اف پرتوک خانه هم بجین اف مکتبال پشتوی
بجین وکی بیردانکیه وکی خزنا موبایلیه که 16 یا 32 یا حتی نها گشتیه 256 گیگابایتا که اوه وکی بیردانکیه بله اف کسی هنشتن تکودان آوان همی پرتوکن هبکت لو راد هندک پرتوکن دین سرمیزه و دی زانیاریا گر هات رام او میزه و چند او میزه بروی کسی برفرح دربد دی پتر شیان لگریانی بجین ناوا کتیبا ده هبد و دی پتر شد بجین مفای اجوان پرتوکا ورگیرد بوب دز و اینانا زانیاریان قرامی جی بشوه که سرکی بجین گریدانات گلزات یا موبایلی هیا کو بجین داتا بشوه کی دمکی اتناف رامی داد اینا خزین کردن و پروسس سردریت گلد کت و انجام داد ارکا و پشتی هنگه بشوه کی اتوماتیکی اف داتا و زانیاریه ات اینا جبرن اش رامی و پروسسر پشتی انجام دان وان کاران بجین رامی اجوه وان زانیاریا وان داتان بجین والات کن بله وقتی مدیار کلی بیردانک تنه با خزین کردن یا بجین داتا و بجین ویدیو و وینایه کاری وی نه اوه کو بجین بشه که بو خواندن بیت اب کارینان آنجی بس تنه بو هلگرتنه و پروسسری بجین کار ادگرامی پتری هیا اش بیردان که بو انجام دانا کاران وکی هر جا و بجین هر بجین 2 هفته یا جاره که ویدیو گیمه که دین نیاسیم بو بینرین خواه دی برای ویدیو گیمه و چین که چه ویدیو گیمه بینرین هجا ویدیو گیما افجارجی ویدیو گیما اساسینه کوش زنجیره اساسین یا برنیاسه شلای کمپانیا یوبی ات درست کردن یوبی سافت یکش ویدیو گیمن گلکن برنیاسه کو ات بجین ات بواره ویدیو گیمان دا اف کمپانیه بجین بالا دسته شیانن مازن هنه و یارین گلکن برنیاس و که اساسین درست کریه و بجین کپیا هر چند سالا کپیا که درت خط اش کپین ویدیو گیمان بله بینران کو اف ساله الکنگره سالانه ویدیو گیمان A3 بجین نیوترین کپیا اساسینی دا دیار کردیم کو اوجی اساسین کریتین الکل اورجینال الکل دمن چرخن بوری دا هاتیه بجین دم توی ریدان توی وان دما دایم کو الویره ریدان چت بنو یاری کرد یاری ات ناوا وان دمان بجین وان چرخه دا انجام داد کو گلک بجین شار اکشن بجین بزاف بجین زار وکرنا کسانت ناوی یاری ده هیا چکن جواز ناوی یاری ده هین کو یاری کر اب کارت اینتن ولی بینرین هجا برای ویدیوی و بچین اگر بردست بد ولی بینران کو یاری که شیارین برنیاز اساسین گلک جرا با پلیستیشن 3 توی با پلیستیشن 4 ایکس باکس کامپیوتری درست کریه بردست بیه و بجین یاریگران بجین دمک یه گلک ادگل و یاری براندیه جبر گرافیک و جبر اکشنات ناوا و یاری دا تیتا درست کردن اشلای کمپانیه و کو چند بتن چندین سالان سروان یاریات راوستن و درست کردن آنها کو اف جارجی وکی دیار بتن ویدیو دا کو ویدیو گیم المصرا کفن سردمت کفن ریدانت البری چد بن کو اساسین اش بجین ولات مصر همیتیک ودد و بجین شوه که بر فرح افیاریاتی چکن اشلای کمپانیا یوبی سافت کو بجین دست پی که اش دریان آواراز دست پید کرد پاشیچتا ناوا بجین گورستان جیزه دا پاشیچتا فیوم و گلک بجین کسان شارزات ناوا جغرافی داد بجین چند بجین نقشه مصر همیت دا درست کریه کو نزدیکی 4 سالان بجین اف تیمن درست کردن وان یاریان سرکار کریه بو چنده یاریکا جوان دست کارینر و گیمرن جهانی و بیتن
بله جی بیشین هر چنده بیشین اف ویدیو برهوا تنا برف ویدیو و چین و ویدیو گیم ما ویجوری بینرین هجا الگیمز دا ویجاری دی بحث یاریه که کین بو چرخین کون اد زورد یاریا افجاره اساسین کورد اورجینز جوری یاریه اکشن ویرکی خوافت زینو زارفه کرن یاری اش زنجیرا یاریا اساسین یا برنیا سه اش درست کرنا جولیان لافریر بلاف کرنا یوبی سوفت ال 27/10/2017 بو بکرو گیمرن جهانی دی بردست بد. بو هر ایک جو ویندوز و پلیستیشن 4 و ایکس بوکس وان. یاری الکنگره سالانه ویدیو گیمان E3 هاتیه دیار کنن. ریدان یاری الدمکی کون ریدن و بدرستی المصرا کون. اتیاری دا تشیان بلند کرنا آست یاری کری خواه هیا. آنکو اساسین تی تایبت. کم کرنا دستکفتیان جچک و جلوبرگو حتی دو ماهیه. و یا دیار کو سیستم اکینوی بو شارکرینی درست کریه. اشهرش و براوانیه دیجی چندین دجمنان اتهمان دم دا. و کار اینانا چکین که میوینه و گران بها دیجی برپرس و شروانین پیس. هر تیاری دا یاریکری آزادی و هلبجارتنا قوناغان هیا و وکولینا صحرا و ولات برفره مصری السردمین کفن و هر وکی یوبیسوفت ادبیجد نهینین و نچاوری کرینه و دم 4 سالانه مجیلی درست کرنا و ویدیو گیمیه بله بینران وقتی ویدیو دیار بی و گیم زاویه جاری و گیمر زاویه جاری بو بینر و گیمران جهانی دیار کردی کو اساسینه کریتریون کو دل 27/10 بو همی یاری کردن جهانی و گیمران جهانی ایتا وشاندن و دی بردست بتن کو وقتی ما دیار کردی دست پیکجی یاری که الولات مصری بجین ریدانه تویت ریدن کو الچرخین کون کو شیانن بجین هست کرنا یادی کاری خواه کو اساسینه هیا هروسا بجین چکن جواز هنه و بجین سیستم و نب قناغا وگیره دایه و که بعربی بجین مهماتن و توی آزاده دی بخواه چه مهمه حل بجیره بوی چنده تو یادی کاری خواه اپیستر لی بخی و بجین شرن ناوا و یادیه دا کو گلکن یا بیسافت بجین نچاوره کرینه کو با ماوی 4 ساله سرکار کریه و بجین دمک پاشتر دا دی دو کپی دی اجویاری این او جی دیلوکسه و گولده که هر یک شواناجی چندین بجین مهمین جدید و چندین قناغین جدید دا هنه و هر روزا چندین بجین امتیازات بعربی بجین ناف دا هین دی بو یاری کنن جهان بردست بن که بجین نقشه مصرا کون شوه که برفره صحراوه آواوه بجین یت ناف دانن و یاریکر بو دمین دریش چه بتن ادگل یاریه ببوریند و دمک خوش ادگلوان یاریا ببوریند بینرین هجا گشتین دوماهی که خلقا خواه افرو بله دیب اختنا بیلگکسی که اوه مدست بی که بحثی وی کری و خیرخوازی توی و کار تویت خیرخوازی دیب دوماهی اینین اوجید بیشتن هیویا هنده نبه تو صدش صد یه برهف بی بلکو دست بکاری خواب کن چونکو چه بتن گلک اب زحمت بد
صد دورو برنتر تو یبر هف به تو کاری که انجام بده لامات بشتن هیوینه با تو صد یبر هف به انجام دانا کاری بلکو دست بکن بینران دمایی که جدید گل ویدیو بین او بجین مرسدس بنز و ترامبلا که لای کمپانی مرسدس و ات درست کردن کنیترین کپیاوی و سیستم نواوی ترامبلا دا لیبو بینرین هجا دینه دیار کردنه تا خلق کادی بمینه شاد